السلام علیکم۔ ساربان واندگل دیوان ءِ شرفداریں واجہاں۔ مروچی 4 مارچ ایں، 4 مارچ مارا شمارا ہما واجہ ءِ یاد ءَ گیجیت کہ آئی ءَ مارا شمارا سکین داتا کہ بلوچی زبان ءَ زندگ بکنت، بوانت، در ببرت و ہما کس پہ بلوچی زبان ءَ، پہ بلوچی زبان ءِ شوہاز ءَ آئی ءَ وتی زند ندر کتا بیتا۔ باید ہمش کہ من سہب ءَ چیزے گپ بکتیں، بلے سہبی من گوادر ءَ شتہ بیتگاں۔ سید ظہور شاہ ہاشمی ءِ نام کہ کئیت، گڑا من کمکے پشت ءَ رواں۔ ہما روچ من ءَ یاد کئیت کہ من ماسٹر نور محمد ءَ من ءَ سید ظہور شاہ ہاشمی ءِ ہنگر و ترونگل دات کہ اشی ءَ بوانت و بلوچی زبان ءِ واستہ جہد بکنت۔ ما نوکی ہشت کلاس ءَ وانگ ءَ اتاں۔ وختے ما ہنگر و ترونگل ونت، سید ءِ شاعری، سید ءِ جہلانکیں پکر، سید ءِ کماتگیں لبز، اے من دل توکا پترتا۔ دل ءَ حب کت کہ من ہمے شخص ءَ، ہمے کس ءَ دیم پہ دیمی بگنداں۔ وش قسمتی منی ہمے بیت کہ 1972 ءَ من وختے کراچی ءَ شتاں، تر گردان، تر گردان، تاں کہ من المدینہ ہوٹل ءَ اے واجہ دست کپت، ملاقات بیت کہ دیوان و مراگاہ ات، کمرہ نمبر 24 ءَ۔ کمرہ نمبر 24 ءَ وختے کہ من اشکت کہ ادا ظہور شاہ ہاشمی وتی برات ءِ بزاں نظام شاہ ءِ گندگ ءَ اتکا، نظام شاہ سید ظہور شاہ ہاشمی ءِ مستریں برات ات کہ دبئی ءَ چہ کراچی ءَ اتکا، گڑا ہمدا داشتی تی۔ ما کہ اشکت، ما شتاں، ما پترت، سلام و دعا کت۔ واجہ ظہور شاہ ہاشمی دست من گتاں، پدا نظام شاہ دست من گتاں، پدا محمد بیگ بیگل ءِ، پدا احمد ظہیر ءِ، پدا مراد ساحر ءِ۔ ہمے نشتگ اتاں، گپا اتاں۔ من ہم یک کرے ءَ نشتاں، نز کرتاں کہ چی گوشنتی عاقل و دانائیں شاعر۔ گپ گپ ءَ ہر یکے ءَ وتی وتی انداز ءَ وتی وتی فکر و زانت ءِ دروازگ پچ کت۔ بلے اے گپ اشتن ءَ نظام شاہ ءِ دل ءَ نہ لگتاں۔ نظام شاہ ءَ پہ طنز گوشت کہ شما ظہور شاہ استیں گنوک کتہ، ایشی ءَ وتی زند درست ہمے نیم ءَ وقف کتہ، ندر کتہ۔ اے نہ زانت کہ دنیا چی یے، کار روزگار، دگہ ہچ۔ ہمے گپ گوشداراں سید ظہور شاہ ہاشمی ءِ دل ءَ چو تیر پیما لگت کہ گوشتی کہ نظام شاہ ءَ گوشت کہ شوانگانی زبان دمبا کپتہ۔ ظہور شاہ ہاشمی ءِ چمانی ارس رتکاں۔ ظہور شاہ ہاشمی ءَ وتی چادر ءِ پشت ءَ وتی ارس پاک کتاں۔ گوشتی کہ نظام شاہ، شاہ جی تو منی مستریں برات ئے۔ من اے زبان دمبا کپتگاں، جہدایاں، کوششایاں، یکجاہ کنگایاں، بلے اے چیز ءَ یاد بکن کہ انسان مرنت، تو ہم مرے، من ہم مراں، بلے ہما کرد زندگ بیتیں۔ من ءَ امید ہے کہ بلوچی زبان زندگ تا ہست جہان ءَ، من ہم گوں ہمے زبان ءَ ہمگرنچاں۔ ہو، ہمے ڈولیں واقعی۔ بلے مرچی من گوادر ءَ شتاں، مرچی 4 مارچ ایں، 4 مارچ 1978 ءَ سید ظہور شاہ ہاشمی ءَ مارا شمارا و اے دنیا یلو کتگی، وتی ابدی مقام ءَ شتہ۔ گڑا مرچی 4 مارچ ایں، باید ہمیش کہ ہر جاہ و ہر کجا سید ظہور شاہ ہاشمی ءِ یاد واسطہ دیوان بیتیں، بلے نا، من ہچ نہ دیت۔ 4 مارچ ءَ من کہ گوادر ءَ شتاں، من چمدا دیت کہ ظہور شاہ ہاشمی ءِ مجسمہ لکیں۔ من چہ گاڑی ءَ ایر اتکاں، دیم پہ مجسمہ ءَ شتاں، بلے مجسمہ گرد و گباراں گتا، ہاکاں گتا، آئی دیم ہاکین انت سید ظہور شاہ ہاشمی ءِ۔ من وتی کمیس ءِ دامنا گوں ظہور شاہ ہاشمی ءِ مجسمہ ءِ دیم پاک کت۔ من ہر چمانی ارس رتکاں۔ من ہمے مجسمہ وتی بگلا کت۔ گوشت زاناں کہ من ہمدا واب کپتاں۔ من واب کپتاں، ظہور شاہ ہاشمی ءِ آواز توار منی گوشاں کپت۔ واب توکا گوشگا ات کہ میاریگاں تئی دیوانا گناہاں لیڑہی باراں، بلے دلگوش بہ بے گوں من دلے صد ٹکرے داراں۔ یکیماں کہ امیتانی چراگے شام نہ کنت پہ من۔ گناہ ءِ سیاہ و تاموریں شپے راہا چہ من گاراں۔ دو روچی زندمانی ءِ کشار بے آپیا گیمرت۔ پہ دوست و دژمناں تئی رحمتانی ملتگ آراں۔ ہمے شعر ءِ وانگا من ہمے محسوس کت کہ آئی ترمپے ارس منی گردن ءِ سرا کپت۔ من چم پچ کتاں تاکہ سید ءِ مجسمہ گوشتن ہو گریوگیں۔ من پدا دیم پہ سید ظہور شاہ ہاشمی ءِ اکیڈمی ءَ شتاں کہ اودا بہ بیت کہ سنگت نشتگاں، من اے قصہ ءَ ہمودا بیاراں کہ سید ظہور شاہ ہاشمی عکس ہم گریوگیں۔ بلے من اودا کہ شتاں، من دیت کہ سید اکیڈمی ءَ یک بلاہیں کوبلے دپین، کوبل ہم زنگا گپتا۔ السلام علیکم۔